تخت چھوڑ کے اٹھی کھڑے، ہتھ ٻدھے س آکھے سجاد، آکھے تاں تاج سر توں لہا کے تیرے قدماں تے رکھداں۔ تاج قبول نہ ہووے تاں متھا تیرے قدماں تے رکھداں۔ باقر دا بابا آہدے کیڑھا طمع ای؟ تخت تے اٹھی کھڑے، ہتھ ٻنھ کے آہدے پیو دے خون دی معافی ݙے۔ سجاد آہدے بے غیرت دا ٻچہ، معافی تاں مالکاں توں منگیندی اے۔ یزید آہدے توں کون ایں؟ سید آہدے میݙو ݙیکھ، میں مہاری ہاں۔ یزید آہدے کیندا مہاری؟ آہدے اوندے اٹھ دا مہاری ہاں، جیندے اٹھ دی مہار چھکݨ کیتے نبی۔ میں مالک نہیں، مالک پچھݨے نی تاں پہلا اللہ ہے، ݙوجھا رسول، تریجھی بتول، چوتھا علی، پنجواں حسن۔ اتھے سجاد چپ کر ڳئے۔ جیڑھے غیرت آلے ہو، بھیݨاں دے بھرا ٻیٹھے ہو، میں تہاݙا مہمان ہاں، ہتھ ٻدھی کھڑاں جے لفظ دی قدر سڳے تاں۔ اتھے سجاد، یزید آہدے چھیویں مالک دا ناں چا۔ آہدے چھیویں اوہا مالک ہے جیڑھی جنگلاں اچ رلدی آئی، جیڑھی بھرا دی سانگ دے سانگے بازار دے اوکھے موڑ کٹیندی آئی ہے، کہیں ویلے اٹھی کے ٹردی آئی، کہیں ویلے ٻہہ کے ٹردی آئی۔ میں وینداں اوندے کول پچھداں، وطن ڳئی تاں میں ویساں۔ او نہ ونڄے تاں تیری شام نال۔ سجاد دا مزاج ہی ہݨ آ رلے۔ آہدے ونڄ پچھ آ۔ ݙوہیں پیو پتر ٹرن، ختم میری نوکری، آخری دو ویݨ۔ پیو پتر ٹرن، کچاری دے در توں ٹردے پئین، زندان دے در تے انتظار اچ کھڑی ہئی، اٻاہلا ٹردا ݙٹھے، ودھ کے ہکل ماری اس۔ رت رو کے ٹھڈا ساہ بھر ڳیا، چاچا ویا اتنا تکھا نہ ٹر اماں، وطن ول ونڄ۔ جݙاں وطن دا ناں آئے، پتر دی ݙاڑھی چم کے آہدی اے سجاد، میکوں جو وطن بھیڄیندے، اوندا ظلم تھک پئے۔ ہاں اماں تھک پئے۔ بی بی آہدی اے تھک پئے تاں ہر ڳئے، میں جیت ڳئی ہاں۔ سجاد، جیڑھے جیت ویندن او مطالب منیندن، جیڑھے ہر ویندن منگدن۔ میں چٹا تے ہک تخت تے ٻیٹھے، پچھاں ول ونڄ اوکوں آکھ۔ بھیڄیندے، لکھ ݙے حسین سچے، یزید جھوٹے۔ بی بی آہدی اے میکوں وطن بھیڄیندے تے میݙا ݙوجھا مطالبہ اے، اڄ توں بعد کہیں پردہ دار دے سر توں چادر کوئی نہ لہائے۔ رو کے آہدی اے میں تاں رل ڳئی ہاں، میݙے بعد میݙی کئی دھی نہ رل ونڄے۔ لٹ کربلا دی سر شہداء دے علیحدہ مکان، جزلم دا پتر مہاری، ترے محمل۔ او میرا بیمار ٻچڑا، میرے ایہے مطالبے ہن، باقی بیبیاں مٹی تے ٻیٹھیاں نی، جیڑھے جیڑھے مطالبے ہوون لکھوائی ونڄ۔ ݙوہیں پیو پتر ٹرین، ہر پردہ دار کول آئن، کہیں آکھے میݙے در ولین، کہیں آکھے میݙے ہتھاں دے زیور ولین، کہیں آکھے میݙی لٹی چادر ولے۔ ہک بی بی ہے جیڑھی کلی مٹی تے ٻیٹھی ہے، سجاد کول ہے، دوزانو تھی کے نال ٻیٹھے، آہدے سر چا میݙو ݙیکھ، میں تیݙا بے وطن پتر ہاں۔ ماں پتر دا متھا چم کے آہدی ہے، رت کیوں ودھ ڳئی اماں؟ ہر پردہ دار اپݨے مطالبے لکھائن، کوئی تیݙا مطالبہ ہو تاں توں لکھا۔ پتر دی ݙاڑھی چم، زیداں نال ݙو رشتے بݨے۔ کربلا سما آئیاں، بھئی شام سم ڳئی ہے۔ سجاد مطالبے او لکھویندے جیندی ہجھ رہ ونڄے۔ میں جھولی چھنڈے کے پئی ٹردی۔ رب ہو کے آہدے وت وی کوئی مطالبہ ہووی۔ آہدی لکھ ݙیوے، میری دھی دی قبر تے شمر نہ آوے۔ سجاد در لہیندا رہے، جیڑھی ہتھ ٻنھ کے آہدی ہئی نہ مار۔ او میݙے چھڑاوݨ والے ٹر ڳئے، میں غریب ہاں۔